السلام علیکم، میں محمد تنویر، تساں دے یوٹیوب چینل تے اڄ دا میں شروع۔ اڄ ماشاءاللہ موسم بالکل صاف ستھرا ہے۔ میں اڄ اپݨے علاقے تک سیر کریساں، پہلے چھوٹی چھوٹی کپاہ آئی، ہݨ تو ماشاءاللہ وݙی وݙی کپاہ آئی ہے۔ تے جنہیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کر کے سبسکرائب کرا کے ویڈیو شروع۔ ماشاءاللہ بالکل صاف ستھرا ہے اور دھوپ نکلی ہوئی۔ پہلے بہت گرمی ہے، ہوا ݙے ݙتی ہے تے کپاہ ماشاءاللہ اے ݙیکھ کتنے خوبصورت لڳے۔ ہݨ ڄلدے پئے ہیں تے تساں پہلے کپاہ ݙٹھی ہوسی تے ہݨ دوبارہ کرنے وزٹ ماشاءاللہ کپاہ دا۔ پھر ماشاءاللہ ہݨ تساں کپاہ شپاہ ݙیکھ گھدی ہوسی، میں تہاکوں موبائل ݙکھا ݙتی، تساں کپاہ ݙیکھ گھدی ہوسی۔ تے ماشاءاللہ نال ݙیکھنا اڄ تے بارشیں اتنی آئن، اتنی آئن، کپاہ کل چھک ڳئے۔ اور کھاد سپرے وی مار کر ڳئے ہیں۔ گرمی بلا ہے تے گرمی نہ لڳ ونڄے، تے ٹائم ہے گھاہ وال چلا ونڄے، او بارش۔ تے ہاں، اڳلی کپاہ توں وزٹ کروینے، جو میں تھاں دور لش پش کر جمعے تیار کر کے میرے کپڑے چیک کرو۔ تے میرے فی الحال کپڑے گھاہ والے تے کھوہ والے کپڑے ہن، تاکہ گھاہ شاہ کھاوݨا، کپاہ کجھ ݙیکھݨا شیکھݨا۔ تے میرے او کپڑے ہن، ٹھیک ہے۔ ہݨ اساں گھاہ وڈھ ݙتے تے ہݨ اساں ساہ رہے ہیں، ہوا اپر کھڑی تے میں کہ چلو تھوڑا پتہ پتہ ٹھیک ہو ڳیا۔ ہیں ویڈیو کا میں اڄ اینڈ، انشاءاللہ ساݙا ولاگ اچھا لڳے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ تب تک کے لیے اللہ حافظ۔ ویڈیو ہی تھوڑی تھوڑی بݨائے تاکہ عوام ٹیسٹنگ کرے اور ݙیکھے۔ ول ماشاءاللہ ایسا ایسا وݙے وݙے ویڈیو بݨیساں، ٹھیک ہے۔ ہݨ ذہن چینج ہو ڳیا۔ اوکے، اللہ حافظ۔